أدي أبي عاوزله مس من تتعرقنا حشنا مس أبي مس إساياس كده مس إساياس معراء بحنسا علينا ولدنا توالدنا إنا أبزأوا نزي أجن كبير حزن كبير نبعات أكل معنا عننا دقنا بخار عند تحارد حلفنا إنا زي أخن حلفن كلنا إتنا يقدم نكاد أنتي جزية ملؤ باهي سلاسة زنوارة جزية موائل نسي ترسيعه هيك من تعلنا أكبيت حزني نازلني أنا بس أبي يجي سكع هيك تقراين إلى إثيوبيا كنت تحقق وقت نبر دسي بدنا سلام كنا بردك أنا هنرئي الموتو ما يتولى زي ما ترى عينا دك أنا هنرئي دسي بدنا محمر يملسن كويلنا كم إنا هنقبر ده دحا سلام كن فتحي سلام بعلو تردي وقفه كذا كل خبرنا عدنا سلز هلو كل خبرنا يا أخي جيب لي دمصي تحكي سلام كبرات تخاتل تليلوتي بخميت أن يحكم تمليسنا متيناكم علنا يا نايلومي مدبنا نعالمنا الناويت زلو حبريتا أيو تي حفشاو خونتات ما كلاي مبراق بقى بايزوي إيسياس نزناي كونتات ناي ما كلاي مبراق بفلاي كا إسرائيل أمريكا نيران أبلع الإيران زوسدو زلو سقومتي بتصموا يزكاتلو زلو مخنياتو أقالبو عالم يا إيران تحيلت ما أقالبو عالم ناب إيران تخونات نا إثيوبيا أب تግራይ نمولع بتصموا زكاتلو زلو ويكات كاتلو زلا شعبيا شو نا إيران قداي بالتعمي أزيو استحالة خيرو ولا بتخبابي كساب حجي بزحات دبدابات تفصيمو مالو بزح أسقاء زخونه خونتات يرأى له ناي إيران منفساو مرحي آيات الله على خامين مويتو ترخيبو زبل حبريتا يزرقح له حدا لعلواي بعل سلطان ناي إسرائيل نرويترس كم زحبرو دما ناي إيران منفساو مرحي آيات الله كاماني كم زموتر رقاقيت له كساب حجي بوغن إيراناويان استوهب مجلس يلن قدامي منستر إسرائيل بنيامين نتنياهو أبزهب مجلسون آيات الله خاماني بإسرائيلاويان بناي أمريكان متقعت أير كم زموته بزحات ملكتات الله خبلا قديمو أم مجلسيو حبير نيرو منفساو مراحي والكملاخي مراحي إيران آيات الله كاماني إسرائيل كم زقتلتو ريسو خمس ترخبه ببزحات يزرب علي عيشاول كملختي موداتو كم زنري أزلنا يخون على مالتي حوص احترام نعدم أبلاشيم نهزبم بتاتينم نهزبم عددا حو جيرم تفاعتهم بخمزيات الرقاقات على مالتي لو منوجه لو ميكاب نوجه جميرو لعلواي مرح إيران على كاميني كم استقتل زحبر حبريتات أما لا علم مزارب خوينو علن أمسينا له مرحتي شعبية دقفت شعبية مرحت هو حد دقفت هو حد كي ترفه بقى شاقولت فتير الله مالو مالتي شو بمسرة كاب إسرائيل استفالالي منشتاتن زوط استراغاقات صبصابات لعلواي مرح إيران آيات الله على كاميني كاب أب استفت أما دبداب نفرت تقاتيل تباهيل يزقلت زلو كاب إسرائيل زوط زلو مجلس نتانياهو قدامي منستر بنجامين نتانياهو مالتيو حايلتات إسرائيل أمريكان قبل علم بر آيات الله كاميني رسون متقعت خمس فتصما أفليت له زول كمال أخذ حرحجة خمسة اللزر يحياله ملكتات الله قبل دما قليت له أب إيران استقتلوا سبب سلطان بزيكات العلوي مراحي كالوت العلوت عزز سراويت حلوة سورة إيران IRGC أب مدب نيكولر والسنت ترى زلهم سبب سلطان كم استقتلوا انت حبير له قصالنت متقعتي إسرائيل أب زقتلوا معالتاتون قبل على إيران زعلمه بأشحات زقصر متقعتات كتفصم مخانايو أتنقيقا زلا إسرائيل كونتات إيران قبر ملسن زملكت ترينا خا مجلسي وقعوا مجلس منستر قدات وصا إيران على كاميني دحاني زبل مجلس وكان تهابه اتمر حقن كساب حجي بأكل أي ترى أنزلو ناي ساتلايت سئلتات حبريتات كم زرقاقطوا أب تهران زركب منبر اتمرحي بخبيد كم زعنو زرقيو ناي ساتلايت مسلتات يزرقو حلو يم صبصابات رويتورس خمس حبرو دما حدا العلواي بعل سلطان إسرائيل نتكال
ዜና ሮይተርስ ኣብ ዝሃበ ሓበሬታ ሬሳ ካሜኒ ከም ዝተረኽበ እዩ ኣረጋጊጹ ዘሎ ማለት እዩ ኢራን ኣብ ታሪኽ ኣብ ሓደ መዓልቲ ኣብ ልዕሊ ስዑድ ዓረብ ሕቡራት ኢማራት ዓረብ ኩዌት ዮርዳኖስ ባሕሬን ቀጠርን መጥቃዕቲ ዝፈጸመት ፈላመይቲ ሃገር ኮይና ኣላ እዚ ድማ ብአልዓረቢያ ጋልፍ ኒውስ ሚድል ኢስት አይን ዝርከብዎም ዝተፈላለዩ ምንጭታት ኣረጋጊጾም ኣለዉ ሎሚ 28 ለካቲት 2026 ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ባሕሬን ቀጠር ኩዌትን ዮርዳኖስን ዝርከባ ወተሃደራዊ ማዓስከራት ኣሜሪካ በሚሳኤል መጥቃዕቲ ብምክያድ ሕነ ንምፍዳይ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ዝፈጸሞ መጥቃዕቲ ተባሂሉ ይግለጽ ኣሎ ማለት እዩ ስዑድ ዓረብ ነቲ መጥቃዕቲ ብምኹናን ኣብ ሪያድ ፍንጀራ ከም ዝተሰምዐ መጥቃዕቲ ከም ዝተካየደ ተገሊጹ ኣሎ እንተኾነ እቲ መጥቃዕቲ ብቐጥታ ናብ ግዛኣታ ዝዓለመ ዲ ኣይኮነን ኣይገለጸትን ኣብዚ ሕጂ እዋን እቲ ወጥሪ ርኡይ ምብራኽ እናርኣየ ይኸይድ ምህላው ጌና ካብዚ ክገድድ ከም ዝኽእል ተንተንቲ ይገልጽለው እዮም ካልእ ምዝ ኩነታት ተታሒዙ ናይ ማእከላይ ምብራቕ መንገዲ ባሕሪ ሄርሙዝ ተዓጽዩ ይበሃል ኣሎ ኢራን መንገዲ ባሕሪ ሆርሙዝ ከም ዝዓፀወቶ ሎሚ ንግሆ ተገሊጹ ኣሎ ማለት እዩ ወይ ሎሚ ንግሆ ዓጽያቶላ እዚ ስጉምቲ እዚ ኣብ ዓለም ለኻዊ ደረጃ ከቢድ ቅልውላው ከስዕብ ከም ዝኽእል ይስጋእ ኣሎ ሓደ መኮነን ሓይሊ ባሕሪ ሕብረት ኣውሮጳ ከም ዘረጋገጾ ሰራዊት ሓለዋ ሰውራ ኢራን ናይ ንግዲ መራኽብ በቲ መንገዲ ንኸይሓልፋ ኣይተፈቐደን ብምባል ዓጊትዎን ኣሎ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ወሽመጥ ባሕሪ ሰላጤ ዝርከባ ኩለን መራኽብ ጽዕነት ነዳዲ ምንቅስቓሰን ኣቋሪፀን ኣለዋ እዚ መንገዲ ባሕሪ ቀንዲ መተሓላለፊ ቀረብ ነዳዲ ዓለም እዩ ኣስታት 20% ዝኸውን ናይ ዓለም ቀረብ ነዳዲ በዚ መስመር እዩ ዝሓልፍ ተባሂሉ ይግለጽ ማለት እዩ ምዕጻው እዚ መንገዲ ዋጋ ነዳዲ ኣብ መላእ ዓለም ብከቢድ ክውስኽ ከም ዝገብር እውን ሓደ ሓበሬታታት ይወጹ ኣለዉ እዮም ወጥሪ ካብ ዝጅምር ኣትሒዙ ኢራን ነዚ መንገዲ ክትዓጽኦ ከም ትኽእል ምልክታት ክትህብ ጸኒሓ ሕጂ ግን እቲ ስግኣት ናብ ሓቂ ተቐይሩ ዘሎ ይመስል ስለዚ ኩነታት ማእከላይ ምብራቕ ሕምዝቕዝቕ እናበለ ኣብ ዝረኣየሉ ዘሎ ሰዓት ተቐቲሉ ኣይተቐተለን እናተባህለ ሙሉእ ምሸት ክዝረበሉ ዘምሰየ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላህ አሊ ካሜኒ ከም ዝተቐትለውን ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ወሲኹ ሓቢሩሎ ትራምፕ ኣብ ዝሃቦ መግለጺ ካሜኒ ሞይቱ ኢሉ ገሊጹ ኣሎ ሓደ ካብቶም ኣብ ታሪኽ ኣዝዮም እኩያት ሰባት ዝኾነ ካሜኒ ሞይቲ ይኽብል ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ገሊጹ ኣሎ እዚ ንህዝቢ ኢራን ንኣሜሪካውያን ንኹሉ ብካሜኒ ዝተቐትለን ዝተሳቀየን ህዝቢ ዓለምን ፍትሒ ይኽብል ድማ ገሊጹ ማለት እዩ ብተወሳኺ ካብ ስለይ ኣሜሪካ ዝተራቐቐ ምክትታልን ከም ዘየምለጠ ገሊጹ ኣሎ ኣሜሪካ ምስ እስራኤል ብቐረባ ስለ ትሰርሕ ንሱ ይኹን እቶም ካልኦት ምስኡ ዝተቐትሉ መራሕቲ ክገብርዎ ዝኽእሉ ነገር ኣይነበረን ኢሉ እዚ ድማ ህዝቢ ኢራን ሃገሩ ንምምላስ ዝረኸቦ ዝዓበየ ዕድል ምዃኑ ሓቢሩ ኣሎ ትራምፕ ብዙሓት ካብ ሓለዋ ሰውራ ኢራን ወተሃደራትን ፖሊስን ክዋግኡ ፍቃደኛታት ከም ዘይኮኑን ምሕረት ይሓቱ ከም ዘለውን ሰሚዕና ኣለና ክብል ገሊጹ ኣሎ ኣብ ሃገራት ኣውሮጳ ዝርከቡ ኢራናውያን እውን ናይ ተሓጓስ ምልክቶም እናገለጹ ሰላማዊ ሰልፍታት ከካይዱ ይረኣዩ ኣለዉ ሕጂ ምሕረት ክረኽቡ ይኽእሉ እዮም ድሒሮም ግን ሞት ጥራዮም ክረኽቡ ክብል ገሊጹ ኣሎ ኢራን ኣብ ሓደ መዓልቲ ኣዝዩ እንተተሃስያውን እቲ ከቢድን ዕላማ ዝገበረን መጥቃዕትን ሓደ ሰሙንን ልዕሊኡን ክቕጽል እዩ ኣብ ማእከላይ ምብራቕን ዓለምን ሰላም ንምርግጋጽ ኣድላይ ክሳብ ዝኾነ ኢሉ ትራምፕ ከም መግለጺ ናታንያሁን ከምኡውን ፕሬዚደንት ትራምፕ ብዛዕባ መራሒ ኢራን ስዒቡ መጥቃዕቲ ኣብ ልዕሊ 5 ሃገራት ወሽመጥ ዓረብን ምዕጻው ዶባትን ዝምልከት እቲ ኢፒክ ፍሪ ዝተሰመየ ወተሃደራዊ ስርሒት ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ዛጊት ክሳብ ሕጂ ኣይሃደአን ዘሎ እስራኤል ዶባት ጋዛ ዓጽያቶላ መንግስቲ እስራኤል ብሰንኪዚ ምስ ኢራን ተፈጢሩ ዘሎ ከቢድ ናይ ሚሳኤል ምልውዋጥን ስግኣት ጸጥታን ንኹሉ እቲ ናብ ጋዛ ዘእቱ ዶባት ብምልኡ ከም ዝዓፀውዎ ኣፍሊጡሎ እዚ ድማ ምእታው ሰብኣዊ ሓገዝ ንህዝቢ ጋዛ ደው ኣቢልዎ ይርከብ ማለት እዩ መጠንቀቕታ ንመራኽብ ዝምልከት ድማ ንሚኒስትሪ መጓዓዝያ ኣሜሪካ ንኹለን ንግዳውያን መራኽብ ብሰንኪ ልዑል ወተሃደራዊ ንጥፈታት ኣብ ጸቢብ ባሕሪ ሆርሙዝ ወሽመጥ ፋርስን ባሕሪ ዓረብን ብህፁፅ ክርሕቃ ጥቡቕ መጠንቀቕታ ኣመሓላሊፋ ኣላ ማለት እዩ ጻውዒት ሃገራት ኣውሮጳ ዝምልከት ድማ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን እዚ እናዓረገ ዝኸይ ዘሎ ኩነታት ንኹሉ ሰብ ሓደገኛ እዩ ብምባል ኩናት ደው ክብል ክጽውዕ እንከሎ ሃገራት ሕብረት ኣውሮጳ ድማ
بوغنن كلهم وغنات تصاوارنت كغبرو يمحصنالوا كبرات تخاتاتل تليلو تي في از خونتات زاغيتاي هادن زلو از مغلص زي ويكا مغلص ناتانياهون كومون بريزيدنت ترامب بزعبا مقتلت مرح ايران حق انت خوينو حق خوين انت وصيو ماكلاي مبراق نابي زمرح يمسلكم حطونا يو اب كومنت حصر ابيلكم تي خونتات حرد اب زغبا ترديخمو كومنت صحفلنا اتي زلو خونتات ناي ماكلاي مبراق نزخت سمعوا صنحكم مثل كاميني على كاميني دارغا بمبزحتن مرببات حابريتانا عالمنا كم استقتله حصر زبله حابريتاتات يوصالو ترامب نتانياهو كالوت سبسلطانات نتي مقتلتناي على كاميني اراغيدوم لو توسخ حابريتا هيبومالو مالتي شو ايران تدحنلو منغدي استرعاي يمثل حزب ايران ون ناصنته زرخبلو مالت ناصنت كبل كلخو تحزبي تጨቆይኒ ይዝነብር ተዓፊኒ ይዝነብር ልክዕ ከም ኤርትራውያን ማለትዩ ወይ ከዓ ከም ዝሕጂ ኣብ ትግራይ ንሪኦ ዘለና ኩነታት ተዓፊኒ ይዝነብር ጸኒሑ ህዝብ ነዊሕ ዓመታት ከምኡን ቲ ናይ ኣኽራርነት ሕጊ ሸሪዓ ድዩ ዋላ ገለመለ እንድዑ ያደኖ ኮምታት ዝበሃሉን ኩቱር ጸቅጢ አሎ ኣብ ህዝብ ኢራን ስለዚህ እዚ ሁሉ ምስ መቅተልትናይ መራሕ ኢራን ተታሒዙ ሙስኡ ሙማቱ ዝተርፎ አይመስልን ስለዚህ ህዝቢ ሰላሙ ኸውጂ ዝመስል ዘሎ ኩነታት ናይ ኢራን ነዚ መስል ክብራት ተኸታተልቲ ሊሎ ቲቪ ከሳብ መወዳእታ መደብና ምሳና ስለ ዝጸናሕኩም ኣመስጊና ኣብ ዝቅጽል መደብና ክሳብ ንራኸብ ሰላም ጽንሑ